السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ تساں اپݨا پیارا تے پسندیدہ چینل ݙیہدے پئے وے، چلتا پھرتا گڈولا۔ جی دوستو، اڄ آیا وداں میں اپݨے بور آلے پاسے، ٹیوب ویل اپݨے تے، تے میں آکھیا دوستاں کوں اپݨے بور دی سیر کراواں چا۔ تے دوستو، اے میݙا ٹیوب ویل ہے، اے میں اپݨے رقبے تے وداں۔ اے ہک نالا آندا پئے دوستو، انوں نہر دا پاݨی اساں لیندے رہندے ہیں اپݨے رقبے کوں۔ اے نہر دا پاݨی لیندے ہیں۔ اے ساݙے پڑوسی ہن غلام اکبر خان بلوچ، اے انوں انہاں دی کݨک اُڑی پئی ہے۔ تے اے اس ٻنے توں ان تے اے میݙا رقبہ پئے دوستو۔ اے سارا جیڑھا ہے، اے دوستاں کوں میں ݙکھاواں چا۔ جی دوستو، اے نالا پئے دوستو، اے گھاہ، اے لوسݨ واہی پئے ہیں دوستو۔ اے روزانہ دی 1000 گݙی جیڑھا ہے نا، اے اتھوں اساں وچیندے رہندے ہیں، روزانہ دی 1000 گݙی۔ اے کھاݙا سپیشل میں بݨوایا ہئی، تے اس جہاز اتے ٻہہ کے میں دھاندا رہندا دوستو، بڑا مزہ آندا ہے اتھاں۔ اے نال ریلوے لائن ہے دوستو، اے نظر آندی پئی ہوسی تہاکوں۔ اے ساݙا ٹیوب ویل ہے، ݙیکھ گھنو دوستو۔ اتھاں اڄ دھپ نکلی ہوئی ہے، بڑا مزے دا ماحول ہے دوستو، بڑا مزہ آندا پیا اڄ دھپ دے اتے اتھاں ٻہہ کے ویڈیو بݨاوݨ دا۔ کیا بات ہے۔ میں آکھیا چلو اڄ دوستاں کوں اپݨے رقبے دی وی میں آکھیا سیر کراؤں چا۔ جی دوستو، اپݨے زمینداریں نال کوئی شے دوستو نہیں رلدی۔ اے ݙیکھ گھنو دوستو۔ اتھاں گندم دی کاشت تھئی پئی ہے۔ او سامݨے جیڑھے درخت نظر آندے پئن، انہاں درختاں تک میݙا ٻنا ہے۔ اے نال ریلوے لائن ہے۔ تے اے دوستو ہک کمرہ اتھاں بݨایا ہویا سے۔ تے اے کھاݙا ہے۔ بڑا مزے دا ماحول ہے اتھاں، پرسکون ماحول ہے۔ ویڈیو اتھاں بݨاوݨ دا بڑا مزہ آندا ہے۔ کیا بات ہے۔ اے اساں اتھاں لئی پئے ہیں، کوئی ٹالیاں لائیاں ہاسے، قلماں بݨائیاں ہاسے، قلماں کوئی تھئیں تاں نہیں ہن۔ سامݨے سریں دے درخت ہن۔ جی دوستو، میں آکھیا اڄ دوستاں نال شیئر کروں اپݨے رقبے کوں۔ دوست انج نہ آکھن بھئی صرف اپݨی ویڈیو بݨیندے۔ میں آکھیا دوست جیڑھا ہے نا، صرف میکوں ݙیکھ ݙیکھ کے تھک پئے ہوسن۔ تاں میں آکھیا چلو اڄ دوستاں نال اپݨی ویڈیو انج میں آکھیا بݨا کے ݙیکھݨ، شیئر کروں بھراواں نال۔ اڄ ݙینہہ بڑا زبردست ہے یار، بڑے عرصے بعد اللہ پاک اڄ ݙینہہ ݙتا ہے۔ کیا بات ہے، بڑا مزہ آندا پئے۔ جی دوستو، اے سارا ماحول ݙیکھ گھنو، کیا بات ہے۔ سبزے کوں ݙیکھ کے دوستو دل خوش تھی ویندا ہے۔ کیا بات ہے۔ جی دوستو، مزہ آندا پئے کو نا۔ میں آکھیا چلو اڄ دوستاں نال اے وی شیئر کر کے ݙیکھ گھنوں۔ دوستاں کوں میں ݙکھاواں چا بھئی میں روزانہ کتھاں ٻہہ کے ویڈیو بݨینداں۔ تاں دوستو، اپݨے اس ٹیوب ویل they اتے ٻہہ کے میں تہاݙی خدمت وچ سلام وی عرض کریندا رہنداں تے تہاݙی خدمت وچ اتھاں ٻہہ کے ویڈیو بݨینداں دوستاں نال شیئر کرݨ واسطے۔ تے اے ریلوے لائن ہے۔ تے دوستو، اس ریلوے لائن دے پرلے پاسے جیڑھے اے تہاکوں درخت نظر آندے پئن نا، اے جیڑھا عمران خان ہے، سابقہ وزیر اعظم، اے اوندا رقبہ پئے۔ ایہو سمجھو بھئی عمران خان میݙا پڑوسی ہے۔ اے پروں عمران خان دا رقبہ پئے، ریلوے لائن دے پرلے پاسوں، اورلے پاسوں میݙا رقبہ پئے۔ اے پئے دوستو، اے ݙیکھ گھنو۔ میکوں تاں دوستو اے ماحول بڑا ہی پسند آندا ہے، حقیقت آلی ڳالھ ہے۔ میں اتھاں آ کے بڑا خوش تھینداں۔ جیڑھے میں ماحول ݙیہداں نا دوستو، دل خوش تھی ویندا ہے۔ تے اپݨے بزرگاں کوں اساں دعائیں کریندے ہیں کہ جیڑھے ساݙے واسطے اے جنہاں جائیداد بݨائی ہے، اے ہݨ اساں آکھوں بھئی اساں بݨائی ہے، نہیں، اے جائیداد ساݙے بزرگاں دی بݨی ہوئی ہے، ساݙے والد صاحب دی بݨی ہوئی جائیداد ہے۔ ایندے وچ ساݙا کوئی کمال کونی کسے قسم دا وی۔ تے چلو دوستو، میں آکھے اڄ اپݨے دوستاں نال، اپݨے بھراواں نال شیئر کروں چا۔ تاں دوستو، اے ایں جھا تے ٻہہ کے میں دھانداں، بڑا مزہ آندا ایں جھا تے ٻہہ کے دھاوݨ دا۔ کیا بات ہے۔ تے دوستو، تہاکوں میں اپݨا کھوہ ݙکھاواں چا نا بور دا۔ او دوستو، ٻہوں جھکا ہے، ٻہوں جھکا ہے میݙا جیڑھا ٹیوب ویل the bore ہے نا، کیونکہ اتھاں پاݨی ٻہوں زیادہ جھکا ہے دوستو، ٻہوں زیادہ جھکا ہے اتھاں۔ تے میݙا جیڑھا ٹیوب ویل the ہے نا دوستو کھوہ، اے تقریباً 35 فٹ کھوہ جھکا ہے میݙا، 35 فٹ۔ اے تہاکوں میں کھوہ ݙکھانا اپݨا دوستو، اے ݙیکھ گھنو، اے کھوہ ہے دوستو میݙا۔ اے ݙٹھا وے دوستو، اے 35 فٹ جیڑھا ہے نا جھکا ہے، 35 فٹ۔ ݙیکھ گھدا وے دوستو، اے میݙی بائیک کھڑی ہے۔ میݙا گھر اتھوں دوستو 2 کلومیٹر ہے دور۔ کہیں لے پیدل آ وڑداں، کہیں لے بائیک تے آ وڑداں۔ اے ہݨ ݙیکھو، اے لائن دے پرلے پاسوں عمران خان دا رقبہ ہے دوستو۔ جی دوستو، امید ہے کہ اڄ آلی اے ویڈیو وی تہاکوں پسند ضرور آسی انشاءاللہ۔ اے ویڈیو وی تہاکوں پسند ضرور آسی۔ ڈھیر ݙیہاڑے تھی ڳئن بور نسے چلایا۔ اے بور دے وچ جیڑھا پاݨی دی پوزیشن ہے، اے وی ݙیکھ گھنو۔ اے میں کھاݙا گولائی چ بݨایا ہوئے تے بڑا مزہ آندا اتھاں۔ جیڑھا اساں دھاندے ہیں نا گرمیاں کوں، بڑا ماحول بݨدا ہے، بڑا زبردست ماحول بݨدا ہے۔ جی دوستو، اڄ سیر کر گھدی وے میݙے رقبے دی، تاں انشاءاللہ ٻیاں وی تہاکوں مزید ایویں اچھی اچھی ویڈیوز میں بݨا کے ݙکھیندا رہساں۔ تے کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ کل وت انشاءاللہ کہیں نویں ویڈیو دے نال دوستاں دی خدمت وچ حاضر تھیسوں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔